بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ این ایف سی ایوارڈ ءِ تیار ءِ بابت ءَ شور ءُ سلاہ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ ہزانگ ءِ وزیر شعیب نوشروانی بریفنگ داتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ این ایف سی ایوارڈ ءِ سرا درستیں سیاسی گل ءُ زانتکاراں گوں شور ءُ سلاہ کنگ بیت۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ شور ءُ سلاہ ءِ مول ءُ مراد صوبہ ءِ مھکمیں موقف ءِ دیما آرگ بیت۔ بنجاہی کابینہ ءِ اراکین ءِ یک ماہ ءِ تنخواہ سیلاب ریلیف فنڈ ءَ دئیگ ءِ معاملہ، بنجاہی حکومت ءَ فیصلہ واتر زرتگ۔ وزارت خزانہ ءَ نوٹیفکیشن شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا بنجاہی حکومت ءَ کابینہ اراکین ءِ یک ماہ ءِ تنخواہ سیلاب متاثرین ءِ کمک ءِ واستہ مدد ءِ ہاترا جار جتگ۔ اے رقم مزن وزیر ءِ ہار سیلاب متاثرین ریلیف فنڈ ءَ روگی بوتگ۔ نصیر آباد ءَ انگتک انٹرنیٹ بندیں۔ انٹرنیٹ بندش ءِ سبب ءَ بیپار ءَ ہوار نودربر ءُ لس مہلوک ہم اثرمند اَنت۔ مہلوک ءَ گوشتگ کہ سرکار ءَ گوستگیں بازیں روچ ءَ پیسر انٹرنیٹ بند کنگ ءِ بلوچستان ہائی کورٹ ءِ پرمان ءَ ابید انٹرنیٹ بحال نہ کنگ بوتگ۔ مہلوک ءَ چہ سرکار ءَ انٹرنیٹ بحالی ءِ لوٹ کتگ۔ صحبت پور ءَ ہم موبائل انٹرنیٹ بند بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ موبائل نیٹ ورک نہ بوگ ءِ برابر اِنت۔ انٹرنیٹ بندش ءِ سبب ءَ بیپاری مردم ءُ نودربراں ہوار لس مہلوک جنجالانی آماچ اَنت۔ دومی نیمگ ءَ موبائل ءِ دکانداراں دکان ہم بند کتگ اَنت۔ کراچی ءِ دمگ لیاری ءَ ڈاکٹر رمضان بامری ءِ کتاب ءِ دیمروی مراگش برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ مشاعرہ ہم بوتگ۔ اے مراگش انجمن اتحاد نوجوان نوالین ءُ نوبل اکیڈمی نیمگ ءَ چہ بوتگ۔ مراگش ءَ بلوچی زبان ءِ شاعر ءُ ادیباں بہر زرتگ۔ نواب شاہ ءِ دمگ شاہ آباد ءِ جاہمنند گڑہر تھانہ ءِ پولیس ءِ ہلاپ نواب شاہ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پولیس ابید اجازت ءَ مئے لوگانی تہا پترتگ ءُ آہاں مئے چک ءُ زالبولاں گوں بدسلوکی کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ ذمہ داریں کارندہانی ہلاپ کاروائی کنگ بہ بیت۔ ٹھٹہ ءِ دمگ میرپور ساکرو ءَ ہور ءَ آپ انگہ کشگ نہ بوتگ۔ اسکول ءَ روکیں چک جنجالانی آماچ اَنت۔ اسکول انتظامیہ ءَ زوت نکاسی آپ ءِ لوٹ کتگ کہ ہور ءَ پد نکاسی نہ بوگ ءِ سرا چکانی وانگ ءُ زانگ اثرمند اِنت۔ مات ءُ پت ءَ برانزانی درشان کتگ۔ سول سوسائٹی ءُ اسکول انتظامیہ ءَ اعلی حکام ءَ چہ نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ کراچی ءِ دمگ لیاری ءَ اگرا تاج کالونی ءَ تیرگواری ءَ چہ یک مردمے بیران بوتگ۔ پولیس حکام ءِ ردا پجار 17 سالی طہا ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل محلہ ءِ جنگ ءُ میڑ ءِ نیام ءَ بوتگ۔ صدام نامی ملزم ءَ جنگ ءِ نیام ءَ ورنا ءَ تیر جتگ ءُ ملزم واردات ءَ پد موہ ءَ فرار بوتگ۔ ہال رسگ ءَ پد کمکی ٹیم ویل جاہ ءَ سر بوتگ۔ بیران بوتگیں ورنا ءِ لاش ہژدری کاروائی ءِ ہاترا ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ کراچی ءِ ڈرگ روڈ ءِ انڈر پاس ءِ تہا ٹریفک ویل ءِ سبب ءَ زالبول ءَ ہوار سے مردم بیران بوتگ، وہدے کہ بس ڈرائیور دستگیر کنگ بوتگ۔ ریسکیو حکام ءِ ردا ویل ءَ یک زالبولے ہم ٹپی بوتگ، ہما کہ ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ ریسکیو حکام ءَ گوشتگ کہ ویل ءَ ناشناسیں گاڑی ءُ موٹر سائیکلانی ڈک وران ءِ سبب ءَ پیش اتک۔ فیصل آباد ءُ آئی ءِ کش گوراں گوستگیں بازیں روچاں ترندیں ہورانی رد برجاہ اِنت۔ بازیں جہلی دمگاں آپ ءَ گپتگ۔ شہر ءِ بازیں دمگاں اوشتاتگیں آپانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ ہزدار دہشت گردی عدالت فیصل آباد ءَ 9 مئی ءَ رانا ثناء اللہ ءِ لوگ ءَ ارش ءِ کیس ءِ فیصلہ اشکنائینتگ۔ پی ٹی I ءِ راہشون عمر ایوب ءُ شبلی فراز ءَ ہوار 59 ملزماں 10 سال ءِ قید ءِ سزا اشکنائینتگ۔ چوشکہ پیسرگیں بنجاہی وزیر فواد چوہدری ءُ شاہ محمود قریشی ءِ صاحبزادہ زین قریشی ءَ ہوار 34 ملزماں بری کتگ۔ آمید گس ءَ زرتاج گل ءَ ہم 10 سال ءِ قید ءِ سزا اشکنائینتگ۔ مجموعی وڑ ءَ 59 پی ٹی I ءِ راہشوناں 10 10 سال ءِ قید ءِ سزا اشکنائینتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ معرکہ حق ءَ پد نوکیں معرکہ، معرکہ ءِ چیلنج دیمروی انت۔ پائیدار دیمروی ءِ واستہ درستاں ہوار کار کنگی انت۔ پائیدار ترقی ءُ خوشحالی امن ءِ بغیر ناممکن انت، وہدے کہ قومی ہم آہنگی، فرقہ واریت ءُ پولرائزیشن ءِ ہلاسی ءَ ورناہاں شہری ذمہ واری ءَ سرجم کنگی انت۔ پاکستان استحکام ءِ ضمانت انت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ ہار ءَ چہ اثرمندینانی واستہ امداد ءُ ایشانی بحالی ءِ تہا تعاون ءِ اپیل کتگ۔ اسلام آباد ءَ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ اسپیکر قومی اسمبلی ءَ گوشتگ کہ فلاحی ادارہ ءُ سول سوسائٹی سیلاب متاثرین ءِ کمک ءِ واستہ دیما بیاہاں۔ اسپیکر ایاز صادق ءَ گوشتگ کہ من حیثیت القوم ہار ءَ چہ اثرمندینانی بحالی مئے اجتماعی ذمہ واری انت۔ زر مبادلہ ملکی ذخائر ءَ برجاہیں کیلنڈر سال ءَ چہ زوراں تننگتا سرجمیں وڑا 3.643 ارب ڈالر ءِ نمایاں گیشی بوتگ۔ اسٹیٹ بینک ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب داد ءِ ردا دسمبر 2024 ءِ اختتام ءِ سرا پاکستان ءِ گورا زر مبادلہ ءِ ذخائر ءِ حجم 15.927 ارب ڈالر ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءِ تہا اسٹیٹ بینک ءِ گورا زر مبادلہ ءِ ذخائر ءِ حجم 11.73 ارب ڈالر ءُ کمرشل بینکس ءِ گورا زر مبادلہ ءِ ذخائر ءِ حجم 4.195 ارب ڈالر بوتگ۔ خیبر پختونخوا ءِ تہا سیلاب ءَ چہ تباہ شدہ اسکولانی حتمی رپورٹ جوڑ کنان ءَ چیف سیکرٹری آف آفس ءَ جم کتگ۔ رپورٹ ءِ ردا 14 ضلع ءِ تہا 370 اسکول ہار ءَ چہ اثرمند بوتگ انت۔ ہمائی ءِ تہا 58 اسکول سرجمیں وڑا تباہ بوتگ انت، وہدے کہ 312 جزوی اثرمند بوتگ انت۔ محکمہ تعلیم ءِ ردا اسکولانی دوبر بحالی ءِ واستہ 2 ارب کلدار ءَ چہ گیش درکار انت۔ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی برائے بین الصوابی رابطہ ءِ تہا گرما گرمی ءَ پد کمیٹی ممبر مہرینا رزاق بھٹو دیوان ءَ چہ واک آؤٹ کتگ۔ چیئرمین کمیٹی ثناء اللہ مستی خیل ءَ مہرین رزاق کمیٹی ءَ واتر آرتگ ءُ آئی ءِ نشست ءِ سرا نندارینتگ۔ دیوان ءَ شیلا رضا ءُ سیکرٹری جنرل ہاکی فیڈریشن رانا مجاہد ءَ یک دومی ءِ سرا لفظی ارش ءَ پد مہرین رزاق بھٹو واک آؤٹ کتگ۔ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی ءَ متفقانہ وڑا آؤکیں دیوان ءِ تہا رانا ثناء اللہ ءَ طلب کنگ ءِ فیصلہ کتگ۔ قائمہ کمیٹی برائے بین الصوابی رابطہ ءِ دیوان چیئرمین کمیٹی ثناء اللہ مستی خیل ءِ سروکی ءَ بوتگ۔ ہمائی ءِ تہا کمیٹی ممبراناں وزیر بین الصوابی رابطہ ثناء اللہ ءِ عدم موجودگی ءِ سرا اظہار برہمی کتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ کہ پائیدار ترقی ءِ واستہ مارا ہور کار کنگ لوٹیت۔ لاہور ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ مہلوک ءِ ہزمت کنگ مئے اولی ترجیح انت۔ سال 2018 ءَ آؤکیں بدلیاں ملک ءَ بازیں تاوان داتگ۔ گوستگیں حکومت ءِ وہد ءَ موسمی بدلی ءِ دیمپانی کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ نوں ما ملک ءَ ریاست ءِ نیمگ ءَ براں۔ ضلع انتظامیہ ءَ گوشتگ کہ سیکیورٹی فورسزاں باجوڑ ءِ پنچ دمگ ءَ سرجمیں وڑا ناشرکاراں چہ کلیئر کتگ۔ وتی یک بیانیہ ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ کلیئر کتگیں دمگاں جاور معمول ءِ سرا اتکگ انت۔ ریاستی سرجمیں عملداری بحال انت۔ ضلع انتظامیہ ءَ گوشتگ کہ یار کالان، سرمیا کان، بلال مسجد ترخو ءُ شمشیر گڑھ قلعہ ترخو کلیئر کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ 18 افغان شہریاں وطن واتر دیم دئیگ ءِ کاروائی ءِ سرا اسٹے آرڈر شنگ کتگ۔ چیف جسٹس سرفراز ڈوگر ءَ افغان شہریانی درخواست ءِ سرا پرمان نامہ شنگ کتگ۔ پرمان نامہ ءِ ردا حکومت ءَ درخواست گزارانی پی او آر کارڈ نامہ ءِ رد کنان ءَ وطن واپس روگ ءِ پرمان داتگ، وہدے کہ وکیل ءِ ردا آہاں سیادی فضل الرحمان مرحوم ءِ کہول ءَ چہ بوتگ۔ میاں استمانی بینک ءَ پاکستان ءِ ہاتر ءَ 4 کروڑ 79 لکھ ڈالر کرنٹ ءِ منظوری داتگ۔ میاں استمانی بینک ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا رقم صوبہ پنجاب ءَ ایجوکیشن سیکٹر ءَ گہتری ءِ ہاتر ءَ ہرچ ءُ درچ کنگ بنت۔ پرائمری اسکولز ءِ نودربرانی زانگ ءِ کچ وانگ ءُ زانگ ءِ آسراتی رسنت۔ جارانک ءَ اے ہم گوشتگ بوتگ کہ کرنٹ ءَ چہ اسکول ءِ طلبہ ءِ کچ ءَ گیش کمک رسیت انت۔ اسرائیلی ارشاں چہ غزہ ءَ 51 فلسطینی شہید بوتگاں، ہما کہ کمک ءِ وداریگ بوتگاں۔ عرب میڈیا ءِ ردا فلسطینی شہری دفاع ءَ گوشتگ کہ اسرائیل ءَ غزہ ءِ گیش ءُ گیوار دمگ ءَ 1000 ءَ چہ گیش ماڑی تباہ بوتگاں۔ شہری دفاع ایجنسی ءَ گوشتگ کہ گولہ بارود ءِ رد برجاہ انت۔ فلسطینی ایجنسی ءَ گوشتگ کہ اے دمگ ءَ کار کنگ مئے صلاحیت ءِ مقابلہ ءَ مزنیں کار انت۔ محکمہ موسمیات ءِ ردا سکھر، لاڑکانہ، نصیر آباد ءَ ہور ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءَ اے ہم گوشتگ کہ پنجاب، بالائی خیبر پختونخوا ءُ کشمیر ءِ لہتیں جاہاں ترندیں گوات ءُ گروک بیت انت۔ دومی نیمگ ءَ پاکستان ءَ 26 جون ءَ تاں 24 اگست ءَ داں موسلادھار ہور ءُ ہار ءِ سبب ءَ 798 مردم بیران بوتگ۔ کوئٹہ ءِ دمگ نواکلی اولی اسٹاپ ءِ سرا رکشہ ڈرائیور ءَ ٹریفک پولیس اہلکار ءِ سرا چاقو ءَ چہ ارش کتگ۔ پولیس ءِ ردا ارش ءَ ٹریفک اہلکار ٹپی بوتگ ءُ رکشہ ڈرائیور فرار بوگ ءَ سوبمند بوتگ۔ ٹریفک اہلکار طبی امداد ءِ واستہ ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس دو روچانی ہاترا منسوخ کنگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا جعفر ایکسپریس مروچی ءُ باندا پشاور ءَ سفر نہ کنت۔ حکام ءَ گوشتگ کہ مروچی پشاور ءَ چہ کوئٹہ ءِ ہاترا جعفر ایکسپریس منسوخ کنگ بوتگ، ایشی ءِ سبب ءَ ہور ءِ سبب وہدی بوگ ءِ جاور انت۔ کوئٹہ ءَ ہزارانی کچ ءَ درقانونی رکشہ ہلینگ ءِ انکشاف بوتگ۔ بنشون ءِ ردا درقانونی وڑا ہلوکیں رکشہ پولیس ءُ ٹریفک اہلکارانی گاں۔ پولیس ءِ اعلی افسران ءَ غریب عوام ءِ سواری ءِ سرا گیرا کتگ۔ شہر ءَ ہلوکیں درقانونی رکشہ ءِ سرا انگت ءَ کاروائی کنگ نہ بوتگ۔ محکمہ ٹرانسپورٹ، ریجنل ٹرانسپورٹ اتھارٹی ءُ پولیس حکام ہم خاموش انت۔ ہنگو ءَ ایف سی ءِ قلعہ ءِ سرا فتنۃ الخوارج ءِ ناشرکاری ءِ ارش ءَ فیڈرل ریزرو پولیس ءِ سے جوان شہید بوتگ۔ جوابی کاروائی ءَ سہولت کار ءِ ہوار پنچ خوارج ہلاک بوتگ۔ ڈی پی او ءِ ردا فتنۃ الخوارج ءِ ناشرکاراں ایف سی قلعہ ءِ سرا نشانگ جوڑ کتگ۔ پولیس ءُ ایف سی ءِ مشترکہ آپریشن برجاہ انت۔ بھارت ءَ سندھ طاس معاہدہ ءِ ردا ہار ءِ معاملہ ءِ سرا پاکستان ءَ چہ رابطہ کتگ۔ بھارت ءَ دریائے توی ءَ جموں ءِ جاہ ءَ ممکنہ مزنیں ہار ءَ چہ پاکستان ءَ سرپدی داتگ۔ سرکاری بنشون ءِ ردا ہار ءِ ممکنہ جاور ءَ چہ پاکستان ہائی کمیشن اسلام آباد ءِ نیمگ ءَ چہ سرپدی دئیگ بوتگ۔ ایشی ءَ چہ پیسر بھارت ءَ جار جتگ کہ ایشی ءَ سندھ طاس معاہدہ ءِ سرا عمل درآمد معطل کتگ۔ سرکاری بنشون ءِ ردا مئی ءَ پاکستان بھارت جنگ ءَ پد وتی نوعیت ءِ مزنیں رابطہ انت۔